احترام سان زندگي جا ڪافي پل ويجهڙائپ ۾ گذريا. دل جي دعا ته الله سائين جنت الفردوس جو اعليٰ مقام عطا فرمائي. سهڻا سائين هنر آهي سر ماروي مان. جڏهن عمر بادشاهه ماروي کي کڻي وڃي عمر ڪوٽ ۾ قيد ڪيو، پوء گهڻا ان ويچاري زور لاٿا ته ماروي ان جي هڪ نه مڃي ۽ نيٺ عمر بادشاهه ماروي کي وري واپس وطن ڇڏي ويو. هاڻ ماروي جو مڱيندو کيت ماروي کي مڃڻ لاء تيار ناهي. چوي ٿو تون نڪري وڃ اسان جي ڪم ئي ناهين. هاڻ ويچاري ماروي هنن جيتن جي نالن ۾ پنهنجي صفائي پيش ڪري ٿي جيڪو هنر جو حصو آهي. جڏهن کيت چيو ته تون ڪم جي ناهين آ نڪري وڃ ته ماروي جيتن جا نالا وٺي ڪري پنهنجي صفائي پيش ڪري ٿي. فقير رضو چيو ته تون مک ڏسي مڇر ناهيان مان ڪوڙي، چرڙاٽ ڪئين چيلاٽا ڏنگي ڏينڀو ڀنڀوري، مون نه ڏٺو سرو پکڻ تي ڪوريئڙو وري، ڀتون وڇون تان ڪوڏ تارڙو تري. مونگهار دارد ٿيا، ٿيس ڪيون ڪو سو ٻيري. گهر گهري ٿي ڳور گهاري، گهايل ٿي رات ٽنڊڻ تي ٽري. سڪ سانپا سوٻٽ منهنجي ساهه ۾، مون پوپٽ ڪين پري. تڏ پرواني پساهه جي پيس پتنگ تي پوري. اڳيان آ گر اڳيان آ گر گڏڻ مون کي مڪل مهرو اڳيان آ گيڏر. مون کي مڪر مهڙو مري، مان اصل آهيان اڏوهي، مون کي مينهن وسائي مختيار چوي.